پ داستان ٻيو. نيڻن ننڊون ڪن، ڀڳو آرس اکيين، اجهاميو ٻرن، توکي ساريو سپرين. نيڻ نه ننڊون ڪن، ڀڳو آرس اکيين. هاڻي هيء به جيڪو داستان آهي، هن ۾ به پنهنجو اهي تشبيهون استعمال ڪيل آهن، ڀٽائي صاحب پنهنجي اندر جي جيڪا ڪيفيت آهي، انهيء جي حوالي سان. چئي ٿو، نيڻ نه ننڊون ڪن، ڀڳو آرس اکين. هاڻ منهنجا نيڻ، منهنجون اکيون جيڪي آهن سي، انهن جو آرس، انهن کان غفلت، انهن کان ڇڏائجي وئي آهي، هاڻ اهي ننڊ ڪن ئي ڪونه. اجهاميو ٻرن، توکي ساريو سپرين. اي محبوب، توکي ساريو، توکي ياد ڪريو. اجهاميو ٻرن. هاڻ اجهامڻ، ٻرڻ اها ڪيفيت هوندي آهي، جيئن وٽ هوندي آهي ڏيئي جي ته جنهن مهل تيل ختم ٿي ويندو آهي ته مهل ان جي حالت اها هوندي آهي ته ڪيڏي مهل صفا جهڙو اجهامي وئي آهي وري ڪنهن مهل ڀڙڪو ڏائي جيڪا سو ٻرندي آهي جهڙو ڪر ڦل پئي ٻري ته هاڻ چئي ٿو منهنجي ڪيفيت اها آهي. سئين نه سيڻان، ناهي ابتي ان سين، وهن سهي ويڻان، تو نه سرندو تن ري. سئين نه سيڻان، چئي ٿو محبوبن جي جيڪا حالت آهي اها سئين ڪا ايڏي ڪا واضح ڪا صبت سئين سڌي ڪا چٽي ته آهي ڪانه. ناهي ابتي ان ٿي. ان کي ابتو به نٿا چئي سگهون ته هاڻ محبوب جيڪو آهي سو هاڻ ابتو ڪس ورتو آهي يا مون کي هاڻ نٽائي پيو اهڙي به ڪيفيت ڪانهي. وهن سهي ويڻان، توکي گهرجي ته تون هن جا ويڻ، هن جا گفتا يا ڪي مهڻا يا هن جيڪي توکي ڇنڊ ٿو ڪڍي يا توکي ڪجهه ڳالهائي ٿو، اهي سڀ شيون تون سهه، انهن جو برداشت ڪر، تون نه سرندو تن ري، ڇاڪاڻ جو تنهنجو هن کان سواء سرندي ڪانه، تون هن کان سواء رهي ڪونه سگهندين. گبرين ۽ گونيء، پرين پٽائين گج جيئن، جي من اندر مجوني، سي ڪيئن وڃن وسري. گبرين ۽ گونيء، پرين پٽائين گج جيئن. هي چئي ٿو منهنجا محبوب جيئن جيئن پٽ جو گج جيڪو هوندو آهي اهو ان ۾ ڪيڏي هوندي آهي دلڪش هوندو آهي ان جا رنگن جي اهڙي قسم جي ڪا ان ۾ هوندا آهن ان ۾ رونق ڪا رنگ ته گبري ۽ گوني چئي ٿو منهنجا محبوب جيڪي آهن سي گبري مورت ۽ گوني رونق ۾ ائين آهن جيئن پٽ جو گج جي من اندر مجوني سي ڪيئن وڃن وسري اي مجوني، اي بي پرواهه محبوب جيڪي منهنجي اندر ۾ ويٺا آهن، اهي ڪيئن وڃن وسري؟ اندر اندريون، جيئن سي وانجهيء لٺ ۾، جوء تن تيتريون، ته ڪيئن ملبو سڄڻي؟ اندر اندريون، جيئن سي وانجهيء لٺ ۾. چئو ته منهنجي اندر ۾، منهنجي جسم ۾، اندريون ايئن ڳنڍيون جيڪي آهن سي ايئن جيڪي آهن سي ڏنل آهن، جيئن سي وانجهيء لٺ ۾. جي وانجهي جيڪا آهي ونجهه جي جيڪا لٺ هوندي آهي جيڪا بانس جي هوندي آهي ته ان ۾ بانس ۾ جيڪا اسان کي ڳنڍيون گر ٻن گرن جي وچ ۾ هڪڙي ڳنڍ هوندي آهي هاڻي اها ڳنڍ جيڪا هوندي آهي سا ائين لڳندو آهي ته انهن ٻن گرن کي جوڙيو بيٺي آهي ڇاڪاڻ جو بانس کي جيڪڏهن ڀڃڻ جي ڪوشش ڪبي ته به انهي گريء وٽان جيڪو آهي سو انهي ڳنڍ وٽان جيڪو آهي سو ڀڄندو ته اهي جيڪي ان ۾ ٻڌايو ته منهنجو اندر جيڪو آهي، اندر ۾ منهنجي جسم ۾ اهڙي قسم جون ائين ڳنڍيون جيڪي آهن سي ڏنل آهن، معنيٰ ائين محبوب جا جيڪي غم جيڪي آهن، درد جيڪي آهن سي مون وٽ به ائين اندر ۾ جيڪي آهن سي ائين ڳنڍيون سان ائين قابو ٿيل آهن. جو تن تيتريون ته ڪيئن ملبو سڄڻي، جيڪڏهن دل ۾ تن ۾ جيڪڏهن سي تيتريون انهي کان به اڃا گهڻيون آهن ته ڪيئن ملبو سڄڻي ته محبوبن سان اهو ميلاپ يا ملاقات يا انهن سان گڏ رهڻ واري پوزيشن ڪيئن جيڪا سا ٿي سگهندي. جيئن سي کوهيء نار، وهن واريء گاڏوئان، هينئڙو پريان ڌار، نبيريانس نه نبري. چيو جيئن سي کوهيء نار، کوهه جو جيڪو نار هوندو آهي ان مان جيڪو پاڻي نڪرندو آهي ته ان پاڻيء ۾ جيڪو آهي سو هيٺ واري ۽ پاڻي گڏيل هوندا آهن ته چئو ته اهو جيڪو جيئن سي کوهه نار وهن واريء گاڏوان، انهيء پاڻيء ۾ جيڪو آهي جيئن واري گڏيل هوندي آهي ائين وهندا آهن. هينئڙو پريان ڌار نبيريانس نه نبري. هاڻ آئون پنهنجي دل کي محبوب کان ڌار ڪريان ته ائين ٿي نه ٿو. هاڻ جيڪو واري ۽ پاڻي گڏيا پيا هوندا ان مان ڪيئن جيڪو آهي سو واري ڌار ٿئي پاڻي ڌار ٿئي ته منهنجو به هينئڙو منهنجي دل به محبوبن سان ائين جيڪا سا گڏي پئي آهي. نبيريانس نه نبري گهڻي ٽوڙڻ جي ڪوشش ٿو ڪريان پر ٽٽي نٿي. ڌار نٿي ٿئي. جيئن سو تئيء ترو، کامي ڪوري وچ ۾، مون کي ڏنو سڄڻي، منجهان سڪ سرو، ور جهيڻو ٻرو، مڦوڙائو سڄڻي. جيئن سو تئيء ترو، جيئن اها ڪڻڇي جيڪا آهي ان جو ترو، کامي ڪوري وچ ۾، باهه تي وچ ۾ باهه تي رکبو آهي، ڪڻڇي رکبي آهي ته وڌ ۾ وڌ جيڪو آهي سو ترو جيڪو هوندو آهي ان کي سيڪ وڌيڪ ايندو آهي ٻين بجاء پاسن اوسن کان. ته چئي ٿو، مون کي ڏنو سڄڻي منجهان سڪ سرو، ته منهنجي اندر سان منهنجي محبوبن به مون سان ائين ئي جيڪو آهي سو ڪيو آهي جو مون کي هنن سڪ جو سرو شراب ڏئي ڇڏيو آهي ۽ اهو شراب جيڪو آهي سو به انهي جي پيئڻ کان پوء آئون منهنجي ڪيفيت اها آهي جيئن تئي جي تري تري جو حال آهي. ور جهيڻو ٻرو م ڦوڙائو سڄڻي. ڀلا اهو ٻرو آهي، اهو بخار آهي يا اهو جيڪو مون کي باهه آهي يا سيڪ جيڪو اچي ٿو، اهو ور، اهو ڀلو، قبول، جهيڻو مڙئي هلڪو سلڪو هجي، م ڦوڙائو سڄڻي، محبوب سان منهنجو ڦوڙائو نه ٿئي، شل انهي سان منهنجو وڇوڙو نه ٿئي. سٻر سيء پيو، نه مون سوڙ نه گبرو، نه مون ڪانڌ نه ڪوتڪي، جوڀن وهي ويو، تني حال ڪيهو، جني نڌر نجهرا. سٻر سيء پيو، سيء ڏاڍو سخت پيو پئي، نه مون سوڙ نه گبرو، نه ڪو مون وٽ سوڙ آهي، نه ڪو گبرو. گبرو وري گاديلو يا پٿراڻي يا ڪا رلي ٻلي، چئي ٿو اهي مون وٽ ڪا سيء جي جهلي جي لاء ڪجهه ڪونهي. نه مون ڪانڌ نه ڪوتڪي، نه ڪو مون وٽ مڙس آهي، نه ڪو پوت آهي، ڪو کاڌو پيتي جو ڪو بندوبست آهي. جوڀن وهي ويو، منهنجي جوڀن، منهنجي جواني جيڪا سا سڄي وهي هلي، هاڻ آئون ڪمزور آهيان. نه ڪو مون ۾ پنهنجي جيڪا سا اها سگهه آهي ۽ نه ڪو مون وٽ پنهنجو مڙس يا ڪو کاڌي جي سپورٽ آهي مون کي. تني حال ڪيهو، جني نڌر نجهرا، ته چئو ته انهن جو حال ڪهڙو هوندو، جن ويچارن جا نڌر نجهرا، جن جا نجهرا جيڪي آهن سي نڌر نڌر آهن، معنيٰ بنا آڌار جي آهن، معنيٰ هن ۾ نه ڪو آهي مڙس نه ڪو آهي کاڌو، ته هي ٿي ويا بنا آڌار جي ڪجهه به ڪونهي. اتر اوتون ڏي، نه مون سوڙ نه گبرو، سيء سارينديون سي، جني نڌر نجهرا. اتر اوتون ڏي، اتر جيڪو آهي سو اتر جون هوائون جيڪي آهن سي سٽين پيون. نه مون سوڙ نه گبرو، نه ڪو مون وٽ سوڙ آهي، نه ڪو مون وٽ ڪو وڇاڻو ٻيو آهي يا ڪو گديلو آهي. سيء سارينديون سي، جني نڌر نجهرا، جن جا نجهرا، جن جا ڀونگا نڌر آهن، اهي سيء کي سارينديون، اهي سيء کي جو انهن کي احساس ٿيندو، محسوس ڪنديون. اتر ڏني اوت، نه مون سوڙ نه گبرو، چارئي چنيء پوت، ريڙهيندي رات گئي. اتر ڏني اوت، انهيء اتر جيڪو آهي سو اوت ڏني آهي، پالوٽ ڪئي آهي. نه مون سوڙ نه گبرو، نه ڪو مون وٽ سوڙ آهي، نه ڪو گبرو آهي. چارئي چنيء پوت، مون وٽ آهي هڪڙي گندي آهي، ان جا پوت، انهيء پوتيء جا جيڪي آهن سي پاند جيڪي آهن، ريڙهيندي رات گئي. ان جي حالت اها آهي جو مٿي کي ٿي وجهان ته پير جيڪي آهن سي پيا آهن، ائين وري پيرن کي ٿي سنڀاليان ته منهن ائين اگهاڙو پيو آهي. ائين ڪري منهنجي رات گذري وئي. نيڻ نهائينء جا، ستي لوڪ ڌڳيا، اجهاميو ٻران، توکي ساريو سپرين. نيڻ نهائينء جا، انهي منهنجا نيڻ اکيون انهي نهائينء آويء وانگر، ستي لوڪ ڌڳيا، لوڪ ستو پيو، اچي اهي ڌڳيا، اچي جو ٻريا. اجهاميو ٻران، توکي ساريو سپرين، اي محبوب سائين هاڻ منهنجي ڪيفيت اها آهي، توکي ياد ڪريو، ڪيڏي مهل اجهامان پئي، ڪيڏي مهل ٻران پئي، ڪيڏي مهل وساميو وڃان، وري ڪيڏي مهل ٻران، معنيٰ اوڏي مهل وري هوشيار ٿيو وڃان. هاڻ اها آهي معنيٰ عاشق ويچارو پيو آهي، هاڻ هن جي حالت اها آهي جيئن هڪڙي نيم بيهوشيء واري حالت ۾ آهي، ڪيڏي مهل هن جون اکيون جيڪي آهن سي ائين پورجيو وڃن، وري ڪيڏي مهل اکيون سڄيون هن جون کليو وڃن، جهڙو هوشيار ٿيو وڃي. نهائينء کان نينهن، سک منهنجا سپرين، سڙي سارو ڏينهن، ٻهر ٻاڦ نه نڪري. مشورو ٿو ڏي، ته اي منهنجا سپرين، دوست جيڪو آهي سو انهيء نهائينء کان نينهن، انهيء آويء کان عشق جو درس سبق انهيء کان سک. سڙي سارو ڏينهن، ٻهر ٻاڦ نه نڪري. سڄو ڏينهن سڙي پئي، پر ٻهر هن جي ٻاڦ نٿي نڪري. نينهن نهائينء جا، ڍڪيو ڪوهه نه ڍڪيئين، ڄر ڄيري ڇڏي، ته ڪيئن پچندا ٿانء، سندي ڪڀاران، ڪن ڪري جا ڳالهڙي. نينهن نهائينء جا، ڍڪيو ڪوهه نه ڍڪيئين، پنهنجي عشق کي جيئن نهائينء پنهنجي ٿانون کي ڍڪيندي آهي، پنهنجو اندران اندر پيو سڄو ان جو ڪم ٿيندو آهي، اندران اندر باهه پئي ٻرندي آهي، اندران اندر ٿانو پيا پچندا آهن. آويء جو جيڪو دستور آهي، سو چيو ته پنهنجي نينهن کي، پنهنجي عشق کي به ائين ڍڪيو ڇو نه ٿو ڍڪين؟ ڄر ڄيري ڇڏي ته ڪيئن پچندا ٿان؟ جيڪڏهن انهيء ڄر اها ڄيري ڇڏي، انهيء باهه جيڪا يا تپش جيڪا آهي يا تئو جيڪو آهي، اهو جيڪڏهن اهو ڇڏايو، انهيء ڄيري ڇڏي ڏني ته ڪيئن پچندا ٿان؟ ته اهي ٿانو ڪيئن پچندا؟ ته تنهنجو عشق کي جيسين اهو تئو نه ايندو، تنهنجو عشق ڪيئن جيڪو آهي سو ڪامياب ٿيندو؟ سندي ڪنڀارا ڪن ڪرين جا ڳالهڙي. چئي ٿو انهي ڪنڀارن جي جيڪا اهو ڳالهه آهي جيڪو هو پنهنجي ڪم سان جيڪو اهو رکن ٿا سسٽم انهن جو آهي انهي کي تون ٿورو ڪن ڏي انهي کي ڳالهه کي ٿورو سمجهه. نينهن نهائينء جيان نينهن نهائينء جيئن، ڍڪيو ڪوهه نه ڍڪيئين. ڄر ڄيري ڇڏي، ته رڇ پچندا ڪيئن؟ تون پڻ ڪرج تيئن، جيئن ڪنڀار ڪرين ڪم سين. هيء ساڳي ڳالهه آهي ته نينهن نهائينء جيئن، ڍڪيو ڪوهه نه ڍڪيئين، پنهنجي عشق کي نهائينء وانگر ڇو نه ٿو ڍڪين؟ ڄر ڄيري ڇڏي، جي انهيء ڄيري، ڄر ڇڏي، انهيء باهه جيڪا آهي، انهيء تئو جيڪڏهن انهيء ڇڏيو ته رڇ پچندا ڪيئن؟ ته اهي ٿانو ڪيئن پچندا؟ تون پڻ ڪرج تيئن، جيئن ڪنڀار ڪرين ڪم سين. ته تون پنهنجي عشق سان اهو رستو اختيار ڪري، اها حالت هل، جيڪا ڪنڀار جيڪو آهي سو ٿانون جا کي پچائڻ مهل اهو اختيار ڪندو آهي. ڪي جو ڪنڀارن مٽيء پائي منيو، تنهين مان تر جيتري، جي پئي خبر کرن. هي تان هوند مرن، هن اڱڻ اوران ٿو ٿئي. چئي ٿو ڪي جو ڪنڀارن مٽيء پائي منيو. هاڻي وڌيڪ ته الله ٿو ڄاڻي پنهنجي علم کي. هي شايد ائين آهي جيئن آدم کي جيڪو الله سائين ٺاهيو هو ته مٽي جيڪا آهي سا انهي مٽيء مان جيئن ان کي ٺاهيو هئائين ته چئي ٿو ڪي جو ڪنڀارن مٽيء پائي منيو. انهي مٽيء ۾ ڪو ڪا اهڙي ڪا شيء ان وڌي جنهن مان هي آدم تيار ٿيو. ڇو جو آدم جو ٺهڻ هئي ته وڏي ڳالهه، هي ته وڏي فضيلت واري شيء هئي. تنهن مان تر جيتري جي پئي خبر کرن. ته ان مان جيڪڏهن تر جيتري به ذري به جيڪڏهن خبر پئي کرن کي، کر هاڻ کر هتي هو پنهنجو شيطان جيڪو انهي عمل جي خلاف هو، جنهن سجدي کان به انڪار ڪيو. هي تان هوند مرن، هن اڱڻ اوران ٿو ٿئي. ته هي کر جيڪو آهي سو ته هونئن ئي جيڪو آهي سو ختم ٿي وڃي، ڇاڪاڻ جو هن کي رڳو خبر پئي ته انهيء مٽيء ۾ ڇا هو جو آخر هن کي ايڏو جو شرف مليو جو ملائڪن کان هن کي الله پاڪ جيڪو آهي سجدو ڪرايو. معنيٰ هي ملائڪن کان سڀني کان جيڪو آهي سو پنهنجي فضيلت ۾ هنن کان مٿڀرو ٿي ويو ته هي تان هوند مرن، هي ته هي کر جيڪو آهي هي شيطان ته هوند مري پوي. هن اڱڻ اوران ٿو ٿئي، پر هي جيڪي ملائڪ هئا جن کي به ته ڪنهن مقام تي هئا ته ظاهر آهي انهن وٽ به ڪجهه ته جيڪو آهي سو فڪر ٿيندو انهيء ڳالهه جو ته هي جيڪا نئين شيء آئي اها جيڪا ته اسان سڀني کان سبقت کڻي وئي ته اهو ٿورو وڌيڪ خدا ٿو ڄاڻي پنهنجي علم کي. وڻ جيئن ورهيه وڌن، شاخون ڪيو سرير ۾، سڄڻ مون نه ملن، ڳجهه ڳرهيان ڪن سين. وڻ جيئن ورهيه وڌن، منهنجا ورهيه منهنجا سور جيڪي آهن سي ان وڻ وانگر وڌن پيا، ڦهلجن پيا. شاخون ڪيو سرير ۾، منهنجي جسم ۾ شاخون اهي پنهنجون ٽاريون يا ڏانڊيون اهي ڪريو جيڪي آهن سي وڌن پيا. سڄڻ مون نه ملن، ڳجهه ڳرهيان ڪن سين. منهنجا محبوب مون کي ملن ئي ڪونه ٿا، هاڻ پنهنجو ڳجهه اندر جو حال ڪنهن سان ڪريان. سڄڻ نه سانڀيٽ، ڳجهه ڳرهيان ڪن سين، ڳالهيون اندر پيٽ، صلاح موري سڪيون. سڄڻ نه سانڀيٽ، سڄڻ منهنجو سانڀيٽ مون سان گڏ ته آهي ڪونه، ڳجهه ڳرهيان ڪن سين، ڪنهن سان پنهنجو اندر جو ڳالهيون اوريان. ڳالهيون اندر پيٽ، صلاح موري سڪيون. هاڻ اهي ڳالهيون جيڪي محبوبن سان ڪرڻ جهڙيون آهن، اهي پنهنجي اندر ۾، پيٽ ۾، صلاح موري، اهي انگور ڪڍي سڪي ويون، سڪيون، معنيٰ اهي سڪي به ويا انگور، هڪڙيون شيون ٿيون به، وري اهي سڪي به ختم به ٿي ويون. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سين مون نه ڪيون، گوشي پرين نه گڏيا. هاڻي اهي ڳالهيون منهنجي پيٽ جي ورن ۾، اندر ۾، وڌي وڻ ٿيون، وڌي وڻ ٿي ويون آهن. پر سين مون نه ڪيون، غير سان مون به ڪونه ڪيون، گوشي پرين نه گڏيا. گوشي ۾ اڪيلائي ۾ محبوب به ڪونه گڏيا. جي سيڻاني وائي، جي سيڻاني سڱ، تيتي ڏونگر ڏوريان. جڏهن منهنجو انهن سان سڱ آهي، منهنجي انهن سان رشتيداري آهي، تڏهن ٿي ڏونگر ڏوريان، تڏهن آئون جبلن ۾ انهن کي ڳوليان پئي. ويو ٻاروچو نڪري، انگهن چاڙهي انگ، منهنجو ٻاروچو پنهون جيڪو آهي سو نڪري ويو، منهنجو انگ، منهنجو عضوا جيڪي آهن سي انگهن تي چاڙهي انهن کتن ۾ قابو ڪري يا انهن ۾ جيڪو آهي اٽڪائي، اٺ م پلاڻيو اوٺيان، تان ڪو دميو دم، اي اوٺيان، تان پنهنجي اٺن کي پلاڻيو نه، انهن کي تياري نه وٺو، تان ڪو دميو دم، ڪو ٿورو دم، ڪو ترسو. ميڙي مينديء گلڙا، رات رتائون رڱ، پنهنجي هنن جي ڳالهه ٿو ٻڌائي ته هنن رات پنهنجي مينديء مان پنهنجا گل ڪڍي چونڊي انهن مان جيڪو آهي سو رات پنهنجو رنگ جيڪو آهي سو ٺاهيون معنيٰ ميندي وينديون هٿن کي هنيون. ٻانهي ٻاروچن جي پلئه لڳڙي وڃ تون ٻانهي ۽ ٻاروچن جي تون هن جو پلئه هن جو دامن جهليو هن سان گڏي وڃ مون تون هين سين ڪيو ڇنڻ ڪارڻ سڱ. اي ٻروچ! مون پنهون، مون توسان ڪو سڱ جيڪو رشتو ڪيو سو ڪو ڇنڻ لاء ٿوري ڪيو هو. جان ڪوهيارو ڪيچ ۾، تان مون ڀئي نه ڀنگ. جيستائين اهو ڪوهيارو ڪيچ ۾ آهي، پنهون ڪيچ ۾ آهي، تيستائين مون کي نه ڪو ڀؤ نه ڪو ڀنگ، ڪو به ڊپ ڊاء ڪونهي. وائي ٻي. هاڙهو ڳاڙهو هوت، ڪيچي ڪالهه لنگهي ويا. اهي ڪيچي منهنجا، اهي پنهون يا پنهونء جو جيڪو قافلو جيڪو آهي، اهو هاڙهو ڳاڙهو هوت، اهي جيڪي هاڙهو وري ڳاڙهو، اهي سڀ لنگهي ويا ڪالهه. سڪ ٻاروچي نه لهي، مٿي تائين موت، جيستائين منهنجو موت مرڻ گهڙيء تائين اها جيڪا سڪ ٻاروچي جي نه لهندي، لڳندي لڪن ۾ پاڻا ٿيس پوت، اهڙي جبلن ۾ هلي هلي پاڻ ئي پوت ٿي پئي آهيان، پرزا پرزا ٿي پئي آهيان. متان مون کي ڇڏيئين هتي، هتي جا هوت، اي مون کي منهنجا هوت، جيڪو تون هتي ۽ هتي، هن جهان جو به ۽ هن جهان جو به تون منهنجو شافيو آهين، تون مون کي نه ڇڏجئين. ڏينديس ڏاڍي ڏونگري، توهين ڪارڻ جوت، آئون انهن ڏاڍن ڏونگرن ۾، انهن جبلن ۾ تنهنجي لاء جوتون ڏيندس، جهاتيون پائينديس. وائي ٽي. جيئري زيارت جي مون هوء پرينء سين، جي جيئري حياتيء ۾ ئي منهنجي محبوب سان ڪا ديدار، ڪا ملاقات ٿي پوي. سڌر منهنجا سپرين، مون تان لاهيم هٿ، اي سڌر، اي ڀلا منهنجا سپرين، مون تان لاهيم هٿ، مون تان پنهنجو هٿ، پنهنجي مهرباني جيڪا سا مون تان نه لاهه. مولا مون کي ميڙيئين سپيران جي سٿ، اي منهنجا الله سائين، مون کي پنهنجي محبوبن جي ساٿ ۾ ملاء. ڇنڊيان کيهه اکين سين، پيري وجهان هٿ. آئون پنهنجي محبوب کي پيرن ۾ هٿ وجهي، پيري پئي، پنهنجي ان جي جيڪا پيرن تي جيڪا دز لڳل هوندي اها پنهنجي اکين سان ڇنڊينديس. ڏوران ڏٺم سپرين، هيم جني جي سڪ. جن محبوبن جي مون کي سڪ هئي، تانگهه هئي، انهن کي مون پري کان ڏٺو آهي. وائي چوٿين. جيئري ساڻ جتن، لڳو ناتو نينهن جو. منهنجو انهن جتن سان نينهن جو ناتو جيئري ئي ساڻ جيئري ئي لڳو آهي. جيسين آئون جيئري آهيان، تيستائين منهنجو اهو ناتو انهن سان برقرار رهندو. ڌاڙي ڪارڻ ڌاريا، بغضي بلوچن. انهن ٻروچن جي جيڪي بغضي جيڪي آهن، لاڏو اٺ جيڪي ڌاريا آهن، اهي ڌاڙي لاء ڇاڪاڻ جو پنهون ڌاڙو هڻي ان کان پنهون کسي ويا. موئي ماري هليا، ٻاجهن ٻاروچن. هي ٻروچن جيڪي آهن سا انهن کي ڪا رحم ته آهي ئي ڪونه. هيء اڳئين جيڪا مئل، انهي کي وڌيڪ ويتر ماري ويا. اوٺين اٺ پلاڻيا، ڪرها ڪيچ ڌڻن، انهن ڪيچ ڌڻن، اهي انهن اوٺن جيڪو آهن سو پنهنجا اٺ ڪرها جيڪي آهن سي پلاڻيا، معنيٰ سفر جي تياري ڪئي. آسر ڀري آهيان، مولا مان نه ملن. الله پاڪ سائين ۾ آسرو آهي منهنجو، من اهي مون کي وري موٽي ملن. والله اعلم. سر رپ پورو ٿيو. مهرباني.